إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهنا أنت مقصودنا ورضاك مطلوبنا بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها
وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. تقبل الله. صدق الله العلي العظيم. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകളാണ് ദുആ വസിയത്തുകൾ അറിയിക്കുന്നവർ. നാഥനായ അല്ലാഹു ജല്ല സുബ്ഹാനഹു വ തആല അവരുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ നീ അല്ലാഹുവേ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഒരുപാട് പേര് ദുആ ചെയ്യണേ ഉസ്താദേ എന്നറിയിച്ച ഒരുപാട് ധാരാളം ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ അവരുടെ ആവശ്യങ്ങൾ അറിയുന്നവൻ നീയാണ് റബ്ബേ. നീ പൂർണ്ണമായും നീ സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പൂർണ്ണമായും നീ അവരുടെ വിഷമങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുർറാഹിമീനായ ലോകരക്ഷിതാവായ രാജാധിരാജനായ മലിക്കുൽ മുലൂക്കായ കരുണക്കടലായ അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചതമ്പുരാനെ ഞങ്ങളുടെ പാപങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പാപങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടവരുടെ പാപങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ ഞങ്ങളുടെ എല്ലാ ആവശ്യങ്ങളും പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട് റബ്ബേ. അവരുടെ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ വീടുകളിൽ ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും അഭിവൃദ്ധിയും സമ്പൽ സമൃദ്ധിയും നൽകണേ അല്ലാഹ്. അവരുടെ തൊഴിലുകളിൽ ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും സമ്പൽ സമൃദ്ധിയും നൽകണേ അല്ലാഹ്. അവരുടെ തൊഴിലുകളിൽ നീ സ്ഥിരത കൊടുക്കണേ അല്ലാഹ്. അതിലൂടെ ഹലാലായ ധാരാളം സമ്പത്തിന്റെ വഴികൾ തുറന്നിട്ട് കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ ഞങ്ങളെയൊക്കെ നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെയൊക്കെ നീ അനുഗ്രഹിക്കണേ തമ്പുരാനെ. രോഗങ്ങൾക്കെല്ലാം പൂർണ്ണ ശമനം നൽകണ റബ്ബേ. വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടേക്കുന്നവർക്ക് നീ അത് കച്ചവടമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. തമ്പുരാനെ അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് മഖ്ബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജ് ഉംറ സിയാറത്ത് ചെയ്യാനുള്ള സൗഭാഗ്യങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്.
ഹജ്ജ് ഉംറ സിയാറത്ത് ചെയ്യാനുള്ള സൗഭാഗ്യങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളാരെയും നീ റഹ്മാനെ ആരുടെ മുമ്പിലും മോശക്കാരാക്കല്ല റബ്ബേ. കണ്ണേറുകാരുടെ കണ്ണേറിനെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണേ അല്ലാഹ്. ചതിയന്മാരുടെ ചതിയെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. കൂടതന്ത്രക്കാരുടെ കൂടതന്ത്രത്തെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. അസൂയാലുക്കളുടെ അസൂയയെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. ശത്രുക്കളുടെ ശത്രുതയെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. മുഫ്തിനീങ്ങളുടെ ഫിത്നയെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ ശർറിൽ നിന്നും ഞങ്ങൾക്ക് കാവല് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ സാധുക്കളാണ് റബ്ബേ, ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. ഞങ്ങൾക്ക് ആവശ്യമായത് എന്തൊക്കെയുണ്ടോ മുഴുവനും നൽകണേ അല്ലാഹ്. ആരുടെ മുമ്പിലും ഞങ്ങളെ നീ ഫളീഹത്തിലാക്കല്ല റബ്ബേ. ആരുടെ മുമ്പിലും ഞങ്ങളെ നീ മോശക്കാരാക്കല്ല അല്ലാഹ്. വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടേക്കുന്നവർക്ക് കച്ചവടമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. കടമുറികൾ വാടകയ്ക്ക് ഇട്ടേക്കുന്നവരുണ്ട് റബ്ബേ, അത് വാടകയ്ക്ക് പോകാനുള്ള വഴികൾ സാഹചര്യങ്ങൾ അടുപ്പിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മക്കളെ നന്നാക്കണേ അല്ലാഹ്. മക്കളെ നീ ദുഷിച്ച കൂട്ടുകെട്ടുകളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കളെ ഞങ്ങള് മരിച്ച് ഖബറിൽ കിടക്കുമ്പോ ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ഫാത്തിഹ ഓതുന്ന, യാസീൻ ഓതുന്ന, സലാം പറയുന്ന മക്കളാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കളെ വഴിപിഴപ്പിക്കല്ല അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കളെ അനുസരണയുള്ള മക്കളാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്. സ്വാലിഹത്തുകളാക്കണേ അല്ലാഹ്. ദീനിനും സമൂഹത്തിനും സമുദായത്തിനും വീടിനും വീട്ടുകാർക്കും മാതാപിതാക്കൾക്കും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി ഞങ്ങളുടെ മക്കളെ നീ വളർത്തണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഖൽബുകളിൽ കിബ്ർ നൽകല്ലേ അല്ലാഹ്. റിയാ നൽകല്ല അല്ലാഹ്. ഉജുബ് നൽകല്ല തമ്പുരാനെ. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥന സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم.